ترک شہر استنبول ءَ او آئی سی وزرائے خارجہ ءِ دیوان برجاہ ایں۔ عرب میڈیا ءِ ردا او آئی سی دیوان ءَ غزہ ءِ سرا اسرائیلی ارشاں ہوار ایران اسرائیل کش ءُ چیل ءِ ہاسیں سیشن باں۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دیوان ءَ موجود ایں۔ جکہ ءِ نیام ءَ پاکستان ءَ ہوار جتائیں ملک ءَ چہ 40 ءَ چہ گیش سفارتکار ساڑی آں۔ منسٹر سیکرٹریٹ میں 832 ویکنسیز جو تھی، وہ میں نے ختم کی ہیں، بیکاز میں سمجھتا ہوں کہ یہ بوجھ ہے ہمارے بجٹ پہ، اور نان ڈیولپمنٹ کا جتنا بھی کٹ لگے، وہ مناسب ہے تاکہ ڈیولپمنٹ بڑھ سکے۔ ایکٹ اگر چیلنج ہوتا ہے، ہمارا کام ہی ایکٹ بنانا ہے، ہم پارلیمنٹ کا کام یہی ہے، اور ہم نے اس ایکٹ کو کمیٹی میں بھیجا، کنسنسس ڈیولپ کرنے کی کوشش کی، اور ہمارا رائٹ ہے کہ ہم ایکٹ پاس کریں۔ کورٹس کا کام ہے کہ اس کی انٹرپریٹیشن کریں، اگر کچھ کام انکانسٹیٹیوشنل ہوا ہے تو اس کو درست کر دیں گے۔ ہم تو یہ سمجھتے ہیں کہ اس ایکٹ سے جو مسنگ پرسنز کا مسئلہ ہے بلوچستان میں وہ، اور جو لا اینڈ آرڈر کی سچویشن، اسپیشل سچویشن ہے، وہ اس سے ایڈریس ہوگا۔ سروزیر بلوچستان اسمبلی دیوان ءَ پد میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتہ، عوامی بجٹ ءِ سرا عوامی نمائندہ رائے دیان ءَ اے منظور کنگی ایں کہ بجٹ ءَ غیر ترقیاتی فنڈ ءِ گیشی دارگ ءِ واستہ اقدامات کنگی ایں۔ ترقیاتی فنڈ کم بیگ ءِ سبب ءَ صوبہ ءِ ترقی گندگ نہ بیت۔ مئے کوشست ایں کہ ترقیاتی بجٹ ءَ گیشی کنگ بہ بیت۔ اسمبلی سیشن ءَ اپوزیشن لیڈر یونس زہری ءَ بلوچستان ءِ آیوکیں مالی سال ءِ بجٹ ءِ درگت ءَ گوشتہ، بجٹ پیش بیتگ، مارا وتی صوبہ ءِ آمدن گیش کنگ ءِ ضرورت ایں۔ مئے اطلاعات ءِ ردا بجٹ ءَ سرپلس اماؤنٹ گیش اں، بلے مارا کم گوشگ بوگ ءَ ایں۔ اگاں مئے سیکورٹی فورسز مارا تحفظ دات نہ کناں، گڑا آہان ءَ انچو پیسہ دیگ سہی نہ ایں۔ اور اس میں رولز آف بزنس میں پھر آپ پڑھ لیں، یہ کیا بات ہے کہ یو ایس بی میں آپ ہمیں دیتے ہیں، اگر ہم جیسے جاہلوں کو یو ایس بی میں وہ نہیں کرنا نہیں آتا، تو سر یہ تو پورا 13، 14 جلدوں کی بجائے چار جلدیں یہاں پہ رکھتی ہیں۔ اور میں، شعیب صاحب، میں آپ سے گزارش کرتا ہوں، آپ اپنے محکمہ کو کہو کہ اس طرح نہیں ہے۔ بلوچستان اسمبلی دیوان نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں سروزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ شکایت کنان ءَ گوشتگ کہ ہما روچ ءَ بجٹ شنگ بیت ایں، ایشی ءِ تہا درستیں والیومز بوہگ لوٹیت ایں۔ مارا والیوم 8 یو ایس بی ءَ دیگ مہ بیت، مارا ہارڈ کاپی ءَ دیگ بہ بیت۔ ما وانگ نہ زانیں، مارا ہارڈ کاپی دیگ بہ بیت۔ صوبائی اسمبلی ءِ باسک خیر جان بلوچ ءَ بلوچستان ءِ بجٹ ءِ درگت ءَ گوشتہ، بجٹ انچیں دستاویز ءَ ہما کہ عوام ءِ دیما ایر کنگ بیت، آہانی جیڑہ گیش ءُ گیوار کنگ بیت۔ کم زر ءَ بلوچستان ءِ جیڑہ حل نہ باں۔ بلوچستان ءِ حالات ءِ گہتری ءِ واستہ گامگیج کنگ کپیت، ورنا بلوچستان ءِ دیمروی لوٹاں۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ صمد گورگیج ءَ گوشتہ کہ مہلوک دوست بجٹ پیش کنگ ءِ سرا سروزیر بلوچستان ءَ مراد بات پیش کناں، بجٹ ءَ چہ پیسہ کیت ایں، بلے ٹرانسفر نہ باں، مئے دمگ ءَ بازیں اسکول بند اں، استاد غیر حاضر اں۔ صوبائی اسمبلی ءِ باسک رحمت صالح بلوچ ءَ اسمبلی دیوان ءَ ایران اسرائیل ءِ نیام ءَ برجاہیں جنگ ءُ آئی ءِ اثرات چون اں بلوچستان ءِ سرا کپاں، اے درگت ءَ گپ کنان ءَ گوشتہ کہ ایران پاکستان ءِ بارڈر ایریا ءِ جاورحال کشیدہ اں، اشک ءِ ورد ءُ وراک ءِ قلت بوتہ، حکومت مسئلہ ءِ نوٹس بزیری، ہمگرنچیں دمگ ءَ ورد ءُ وراک ءِ فراہمی یقینی جوڑ بکاں۔ بلوچستان اسمبلی دیوان ءَ زرخ مندوخیل ءَ لین ءِ بندش ءِ درگت ءَ گپ کنان ءَ گوشتہ، ترندیں گرما لین ءِ دراجیں لوڈ شیڈنگ برجاہ ایں۔ صادق عمرانی ءَ ہم وتی دمگ ءَ شکایت کنان ءَ گوشتہ، مئے دمگ نصیر آباد ءَ 18 کلاک ءِ لین ءِ لوڈ شیڈنگ بیت۔ مزن وزیر شہباز شریف ءُ امریکی وزیر خارجہ مارکو روبیو ءِ نیام ءَ ٹیلی فونک گپ ءُ تران بوتگ۔ گپ ءُ تران ءَ دو نیمگی سیادی، دمگی امن، ایران اسرائیل کش ءُ چیل ءُ انسداد دہشت گردی ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ مزن وزیر ءَ صدر ٹرمپ ءِ واستہ نیکیں واہش درشان کتگ، گوشتگ، پاکستان مشرق وسطی ءِ امن ءِ ہرچ کوشست ءِ حامی ایں۔ ایرانی میزائل ءُ ڈرون دور دیگ ءِ واستہ اسرائیلی فضائی دفاعی نظام چیزے ہفتگ ءَ غیر مؤثر بوگ ءِ گمان ایں۔ وال اسٹریٹ جرنل ءِ گوشگ ایں کہ اسرائیل ءِ تہا ڈرون ءُ میزائل جنگ دور دیگ ءِ واستہ انٹرسیپٹر کم بیگ ءَ آں۔ امریکہ اسرائیلی فضائی دفاع ءِ معاونت ءِ کوشست کنگ ءَ۔